ҳамасола рӯзи 24 ноябр ҳамчун рӯзи парчами миллӣ ҷашн гирифта мешавад, зеро 24 ноябри соли 1992 дар рафти иҷлосии тақдирсози Шӯрои Олии Ҷумҳурии Тоҷикистон парчам ба худ рамзи давлатӣ гирифт ва аз ҳамон рӯз инҷониб ин муқаддасоти миллӣ давлати навин ва кӯҳанбунёди тоҷикро ба ҷаҳониён муаррифӣ менамояд. робита ба ин мавзӯъ дар толори маҷлисгоҳи литсеи касбии техникии шаҳр ҷамомади тантанавӣ бо иштироки устодон, донишҷӯён ва меҳмонон, инчунин намояндагони мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлатии шаҳр ва кумитаи иҷроии ҳизби халқи демократии Тоҷикистон дар шаҳри Панҷакент баргузор гардид. бояд қайд кард, ки ҷамомат бо ибтикори муаллима Назира Мирзоева омода карда шуда дар сатҳи баланди касбӣ пешкашӣ ҳозирин карда шуд. парчами давлатии ҷумҳурии Тоҷикистон дароварда шавад. السلام نور استقلال فیضی بشمار با صداقت بر سخن بهر وطن برخاسته. السلام ای همنوای و همفضای و همدیار، دست ما بالاست هر جا، همراه ما پرچم است. آن دو چشمی روشنی ما نور به نورش زم است. چون همام در آسمان با ماه و پروین همدم است. زیر باغش ملت ما شادمان و خرم است. آفتابی عالم است آن و بهشتی خرم است. سایه او بخت آرد، بخت جو از او بجو. پرفشانیش کشاید آسمانی آرزو. از سفیدی های رنگش تاجیکستان سرخ رو، در بهاری سبز رنگش صد جهان رنگی بود. رنگی سرخی او بگو آتش زنی جانی عدو. از زمانی کاوه تا امروز جانی منبر است. پاسبانی تخت و تاجی پاوانی کشور است. از عقیب هرگز نآید پیشتازی لشکر است. بود چون پیشوا بر پیشوا بال و پر است. در سفیدی کفتر است، می درخشد اختر است. نبضی او و نبضی استقلال هر دو یک نواست.
هر دو چون رکنی زمین در زندگی محکم و پاست. راهی هر دو در فضای تاجیکستان به خطاست. این شرف، این آبرو از عرش آمد از قضاست. پرچم ما در دعاست. این همه دادی خداست. باید گفتی پرافشان شوی پرچم ما در سازمان ملل متحد خود افتخاری خلق تاجیک است. پرچمبرداری ملت ما تاریخ چندین هزار ساله دارد. راهی پر افتخاری پرچم آسمان‌بز امروزمان از پیشبند چرمین کاوه آهنگر درفش کاویان آغاز گردیده است. پرچم دولتی جمهوری تاجیکستان مفهوم‌های ماهیت خاصه را در خود تجسم می‌نماید. آن از یک طرف ادامه منطقی نخستین پرچم در تاریخ انسانیت باشد، از جانب دیگر افاده‌گری صاحب استقلالی کامل دولت و تجسمگر آینده درخشان ملت است. در متن سرود ملی نیز از نقطه روشن و واضح بیان گردیده است: زیدوری زمانه ها رسیده، در زیر پرچم تو صف کشیده. استاد گلنظر در روی دیگر با شکرگزاری نشاط و غرور و ارمان و اشاره به رنگ‌های پر از معنی و مرام چنین فرموده است: پرچم ارمانی تاجیک، شعله ایمانی تاجیک، آتش وجدانی تاجیک، سر زده از جانی تاجیک. روی من چون روی تو سرخ، بخت من چون تو سفید است. عمری من مثل تو سرسبز، جانم از تو پر امید است. در این روز خرم و فرخنده با افتخار چنین سخنانی فراموش نشدنی و دعای نیک سرور دولتمان محترم امام علی رحمان به خاطر می‌آید که هنوز 8 سپتامبر سال 2005 به مناسبت روز استقلالیت دولتی جمهوری تاجیکستان ابراز نموده بودند. بگذار پرچم استقلالیت اسب‌های اصل بر سر مملکت کهن بنیاد و نامدار و آزادی تاجیک پرافشان باشد. عیدتان مبارک. سخن افتتاحی با نماینده حکومت شهری پنجکن نوربلویف شیرینشاه داده می شود. تشویش وطندار به پایان نرسد، میرم به درون گور پرچم مانید. السلام علیکم استادان عزیز، خوانندگان محترم. در آغاز همه شما را به یکی از جشن‌های بزرگ ملی، روز پرچم دولتی جمهوری تاجیکستان که ما در آستانه آن قرار داریم، یعنی 24 نوامبر هر سال این عید با یک شکوه و شهامت خاصه در سر تا سر جمهوری تاجیکستان تجلیل کرده می شود. شادباش میگویم و در سیمای شما با کل مردم سربلند تاجیکستان خانه آبادی و تمام خوشی‌های روزگار را برشان تمنا میکنم. از نام مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکن بار دیگر روز پرچم دولتی جمهوری تاجیکستان که نشان ملت و ملت‌داری است، که نشان هویت، احترام به ملت کهن بنیاد تاجیک، نشان دوستی بین خلق‌ها و نشان سربلندی ملت تاجیک در عرصه بین المللی هست. صدقاً همه شما را تبریک می‌گویم. تبریکاتی نوبتی و معاون کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در شهر پنجکن جوریف مفتون داده می شود. سنه 24 نوامبر در سراسر مملکت عزیزمان روزی پرچم دولتی جمهوری تاجیکستان با شکوه و جلال تجلیل کرده می شود. با احساس افتخار از وطن محبوبمان و
ва парчами парафшонӣ он ки яке аз рамзи истиқлоли соҳибдавлатӣ аст, ҳамаи шуморо бо рӯзи парчами давлатии ҷумҳурии Тоҷикистон табрик мекунам. хушбахтона баъди ба истиқлол расидани Тоҷикистон дар иҷлосии таърихии 16-уми Шӯрои олӣ тарҳи парчами давлатӣ тасдиқ шуда, аз он рӯзҳо то кунун он дар саросари кишвар намояндаҳои мамлакате ки мо дар хориҷи кишвар намояндаҳое ки яке аз ташкилотҳои Созмони Милали Муттаҳид дар пояи яке аз баландтарин парчамҳо дар ҷаҳон дар пойтахти ватанамон парафшонӣ мекунанд ва мо зери ин ливо ба ояндаи боз ҳам неки Тоҷикистон заминаҳои боэътимод мегузорем. Асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, Президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалии Раҳмон барҳақ таъкид доштанд ки парчам нишони сарфарозиҳои мардуми тоҷик, далели шӯҳрату иқболи баланд ва шукӯҳафзои истиқлоли кишвар, инчунин баёнгари ормонҳои миллат ва шӯълаи имони мардуми бо нангу номуси тоҷикистони соҳибихтиёр мебошад. Ҳамаи мо имрӯз аз номи Кумитаи иҷроии Ҳизби Халқии Демократии шаҳри Панҷакен ҳар якояки шумо устозони азиз ва донишҷӯёни гиромиқадрро бо рӯзи парчами давлатии Ҷумҳурии Тоҷикистон табрик ва муборакбод мегӯям. Рӯзи парчами Тоҷикистон муборак бошад. парчами давлатии ҷумҳурии Тоҷикистон бароварда шавад. зирафши ховиён шоҳ Заҳоқ дар наздаш хизматгор фармони ба даст овардани Фаридунро имзо мегузорад. хидматгорон дар гирди шоҳ истоданд. аз тарафи дигар ҷавонеро дастгир карда барои тӯъмаи морон меоранд. ин ҷавон ҷавони қоматбаланд, қавипайкар, писари охирини коваи оҳангар аст. дар як гӯшаи саҳна коргоҳи оҳангарӣ. кова машғули кор аст. ӯ шамшереро дар оҳан гудохта бо болғае ҳамвор месозад. дар гирду атрофаш мӯсафедон ҷамъ омаданд. кова бо хашм кор мекунад. яке аз мардон мегӯяд: кова мо бояд ором нанишинем, бар диди Заҳоқи хунхор ба ҷанг бароем. ҳамин вақт
یک نفر تا آزان آمده خبر می‌دهد که پسر کاوه را دستگیر کرده به ضحاک میبرند. کاوه با غم و شمشیر را به یک سوی با غضب پرتافته به نزد ضحاک شتابان می آید. ضحاک او را دیدن زمان از ترس از جایش برخاسته باز می نشیند. کاوه ای ستمگر، من کاوه آهنگرم، بیدی دادی من آمدستم دوان، همین نالم از تو برنجی روان، به تو بر من آمد ستم بیشتر، زمین هر زمان بر دلم نیشتر، مرا بود 18 پسر در جهان، از ایشان یکی مانده است این زمان، اگر حق کشور به شاهی تو را، چرا رنج و سختی همه بهر ما؟ ضحاک به سخنان کاوه گوش داده به او خنک نظرانه نگاه میاندازد و به خدمتگاران اشاره می نماید. باره دین رو کاوه من نمیگذارم، نه. او پسرش را از دست از اسیری خلاص نموده به خلق مراجعت میکند. ای خلق، ما باید داد از دست ستمگار، داد از دست ضحاک اژدها بر دوش، ما می رویم و دلاور فریدون را می بیاریم، آن بهادر را به خود سردار نموده ضحاک ظالم را نابود می سازیم. او به پیش به روان پیش. می‌گردد. به از پیش. سپاه مردم روانه می‌گردند. پرچمی ما پرچمی بالی ما، پرچمی بالوی استقلالی ما، وحدتی ملی شود بان بلند، جاویدان ماند بلند و بگذند. پرچمی ما پرچمی بالی ما، پرچمی بالوی استقلالی ما، وحدتی ملی شود بان بلند، جاویدان ماند بلند و بگذند. تاجیکستان تاجیکستان پرچمت بادا برافشان، تاجیکستان تاجیکستان پرچمت بادا برافشان، تاجیکستان تاجیکستان پرچمت بادا برافشان، تاجیکستان تاجیکستان پرچمت بادا رنگی سرخت جان فدایی های ما، در سفیدش قسمتی فردای ما، تاج و هفت اختر به هم در اتحاد، رنگی سبز ارمان سبز و اتحاد. رنگی سرخت جان فدایی های ما، در سفیدش قسمتی فردای ما، تاج و هفت اختر به هم در اتحاد، رنگی سبز ارمان سبز و اتحاد. تاجیکستان تاجیکستان پرچمت بادا برافشان، تاجیکستان تاجیکستان پرچمت بادا
تاجش به مثال شعله برگ فانوس، این تاج سری بلند ننگ ناموس، در واژه پرچم از صد نقطه نهاد، صد معنی بنهفته به جلد قاموس. در رنگ سفیدش که بود وقتی سفید، رمز است به سبزی و بهار و امید. روی سرخی ما بود به رغم سرخش، تاج است به دامان شفق چون خورشید. افروخته ما درش بر بام فلک، برداشته ما لوای احترام فلک. در دامن سبزش به زر بنوشته، صد راز و نیاز خویش بر نام فلک. هر خرد بزرگ این وطن خوشحالند، از پرچم قد بلند ما می بالند. هنگام گذر پرنده های کوچه، بوسیده درفش ما بر او می مالند. بود آن رمز استقلال تاجیک، رهی پرواز تاجیک بال تاجیک. در آن چون در چون استقبال تاجیک، پرافشان پرچم تاجیک. وطن من چوبیده وطن من چوبیده وطن توی خاتموی و آموزگاری لیسه کسبی تکنیکی شهر پنجکل سفرزاده خامورو داده می شود.
کارمندان ادبیات تاجیک، سپهسالار ادبیات تاجیک استاد ترسونزاده جایی می‌فرمایند که دوست دارم مادرم با یاد تو قشلاق را، یک زمان همدیهگان در محبت تاق را، لالگون در بام مکتب جلوگر بیرق را. برای آنکه ما پرچم ملی سازیم، برای آنکه ما بیرق آفریم، برای آنکه ما میدان و خیابان‌ها رو با بیرق آراییم، میلیون‌ها و صدها نفر به خاطر بزرگداشت ملت تاجیک، به خاطر پایندگی و تنتنی ملت تاجیک جان فدا کردند. جنرال بازار صابر جای می‌فرمایند که از سر 100 منبر افتادند ناظرهای او تا نفتند از زبان خویشتن. در سر 100 دار جان دادند شاعرهای او تا نفتند بر زمین قدر سخن. در حد و سرحدشناسی جهان سرحد تاجیک زبان تاجیک است. تا زباندار است بسیار است او، تا زباندار است وطندار است او. بنابر همین نه تنها کاوه بلکه از کاوه پیشتر هم سپیتمان و هم پیشدادیان و هم خواهمنشینان و هم ساسانیان و هم سامانیان و تمام دولت‌هایی که موجود بودند در دست خویش بیرق داشتند. آن نشان ظفر، نشان مبارزه، نشان آزادخواهی، نشان بنده پروری و نشان از انسان پروری بود. شکر آن که اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، شخصیت فرهنگ پرور، شخصیتی که شاید از غیب به خاطر نجات ملت تاجیک آفریده باشند، توانستند در کتاب خود تاجیکان در آینه تاریخ، چهره‌های ماندگار، تاریخ و تمدن خلق تاجیک و آریانجات را به درجه بلندترین بردارند و توانند بلندترین پایه بیرق را در جمهوری تاجیکستان سازند. همه شما را به روز بیرق تاجیکستان، به روز لیوای تاجیکستان و پرچم تاجیکستان صمیمانه تبریک و مبارکباد و شادباش و شادکامی می‌نمایم.